Bonjour mes élèves, اليوم غادي نشوفوا la page 44. D'accord? عندنا écrire les objectifs, dégager la structure narrative d'un conte. يعني نستخرج البنية السردية ديال واحد الحكاية. écrire les étapes d'un conte يعني ونكتبوا المراحل ديال واحد الحكاية à partir du canevas d'un schéma narratif. يعني انطلاقا من واحد لو شيما ناراتيف. لو كانفا هو الخطاطة ديال واحد لو شيما. réorganiser les étapes d'un récit. عندنا organiser وهذه réorganiser يعني organiser pour la deuxième fois. إعادة ترتيب المراحل ديال واحد لو ريسي ديال واحد السرد واحد الحكاية واحد النص فيه لا ناراسيون. عندنا لو بروميير تكست لو berger facétieux هو الراعي اللي كيبغي يضحك وكيبغي يدير المقالب يعني كيبغي يضحك مع الناس كيبغي يضحك. نشوفوا l'illustration بعدا. Qu'est-ce que vous voyez sur l'illustration? Je vois هنا un loup. Je vois هادو des moutons. d'accord وهنايا يقدر يكون هذا لو berger. لو berger قلنا هو الراعي puisque les moutons ديالو هنا هذا لو berger il court يجري. Je vois un berger qui court devant ses moutons et je vois un loup. d'accord يقدر يقول لك لو بروف ديالك qu'arrive-t-il au garçon bien au berger. هنا باين عليه بانه il a peur يعني خايف. يقدر يكون شاف لو لو وهارب شتي غادي كيجري. le berger a peur. نقراو لو تكست ديالنا ونشوفوا عاد الكيستيون اللي مطلوبين منا. un berger qui menait paître ses brebis à quelque distance du village aimait à faire la plaisanterie que voici. يعني الراعي اللي كيدي النعيجات ديالو كيديوهم يرعاو يعني بعيد شويه على لو فيلاج على القريه. aimait à faire la plaisanterie يعني كيبغي يدير الضحك والمقالب بحال هكا que voici. شنو كيدير؟ il criait كيغوت les loups attaquent يعني الذئاب يهجمون. et il appelait les villageois à son secours كيعيط les villageois هما les habitants du village باش زعما المساعدة ديالو. 2 fois 3 fois يعني 2 مرات 3 les villageois prirent peur et s'élancèrent hors du village يعني بحال يعني حسوا بالخوف وهربوا كيهربوا بعيد على الفيلاج خارج الفيلاج. après quoi qu'ils sont revenus en riant يعني وشويه كيرجعوا هما كيضحكوا. داكوغ يعني ديما كيديرها بهم كيقول لهم راه الذئاب كيهجموا يعني هاجمين علينا صافي ديك لي فيلاجوا يعني كيهربوا. ils s'élancèrent hors du village شويه يعني مني ما كيلقاو والو كيرجعوا كيضحكوا يعني كيعرفوا بانه غير كان كيضحك معاهم. mais les loups finirent par attaquer réellement ولكن هاد المره الذئاب يعني هجموا بصح. comme ils mettaient en pièces les moutons le berger appela les villageois au secours يعني مني الذئاب بداو ils mettaient en pièces يعني بداو كياكلوا ils dévorent les moutons. le berger appela les villageois au secours بدا عاوتاني كيعيط عليهم. ceux-ci crurent à une de ces plaisanteries يعني وصافي ظنوا بانه حتى دابا غير كيضحك معاهم شي وحده من ديك المقالب ديالهم habituel يعني المعتاده. et ils ne s'inquiétèrent pas le moins du monde يعني هما يعني واخا سمعوه كيغوت وكيعيط يعني ما داوهاش فيه كاع. et c'est ainsi que le berger perdit ses moutons وهكا يعني الراعي فقد جميع يعني الخرفان ديالو يعني كلاهم لي لو. داكوغ هذه هي النهايه ديال الضحك ديالو. qui sont les personnages du texte شنو هما الشخصيات ديال النص؟ لي بيرسوناج عندنا لو بيرسوناج برينسيبال شكون هو الشخصيه الرئيسيه هو لو berger. لي فيلاجوا يعني السكان ديال القريه عندنا لي موطون لي بروبي اي لي لو.
d'accord. هادي هي la réponse ديالنا. les personnages. قلنا les personnages du texte sont le berger, les villageois, les moutons, les brebis et les loups. Quelle est la situation initiale de ce récit? La situation initiale هي يعني الوضعية اللي كتكون في البداية، الوضعية الأولى، يعني قبل ما يجي l'événement perturbateur، قبل ما يجينا داك يعني الحدث اللي كيقلب لنا التوازن ديال القصة ديالنا، داكوغ. هذيك هي لا سيتوياسيون انيسيال. فين هي لا سيتوياسيون انيسيال؟ هي الاولى، داكوغ. لا فراز الاولى: un berger qui menait paître ses brebis à quelque distance du village aimait à faire la plaisanterie que voici. هذه هي لا سيتوياسيون انيسيال، يعني باقا الامور هادئه يعني ما فيهاش المشاكل. هيا لا سيتوياسيون انيسيال هي هذيك: est un berger qui menait paître ses brebis à quelque distance du village aimait à faire la plaisanterie que voici. Dégage sous la forme d'un schéma la structure narrative de ce récit. دابا غنستخرجوا البنيه السرديه ديال هذا النص هذا. شنو قلنا لا ستركتور ناراتيف؟ شنو كيكون فيها الاول؟ كتكون لا سيتوياسيون انيسيال، يعني الوضعيه الاولى، كيجي موراها ليفينمون بيرتورباتور اللي من خلاله كيجيونا لي بيريبيسي، الاحداث. كيجينا واحد الحدث وكيعطينا مجموعه ديال الاحداث. من بعدها كتجي لا ريزولوسيون، يعني لو دينومون، الحل. وكنرجعوا لا ستابيليتي و لو كالم اللي كيكون عندنا في لا سيتوياسيون انيسيال كنرجعوا لها في التالي. صافي كتسمى لو روتور ا ليكيليبر، كنرجعوا للتوازن ديالنا، وهذيك هي لا سيتوياسيون فينال. دابا حنا هاد لي زيتاب غنديروهم لهاد الكونت هذا اللي قرينا. غادي نديرو هي لا ستركتور ناراتيف. La situation initiale هي un berger qui menait paître ses brebis à côté d'un village aime à faire une plaisanterie. أنا درتها لكم هكا، نتوما تقدروا ديروها يعني sous forme d'un schéma، تقدروا ديروا un tableau كما ديجا شفنا في la leçon précédente. صافي. l'élément perturbateur يعني الحدث يعني المفاجئ اللي كيجي كي perturbe، يعني perturbe l'équilibre، يعني كيفقد التوازن ديال والسير العادي ديال القصه. كتكون غاده عاديه شويه كيجي ان ايفينمون اللي كيقلب لها الاحداث ديالها. هذا هو l'événement perturbateur. il crie les loups attaquent et il appelle les villageois à son secours. كيجي مور l'événement perturbateur كيجيو الاحداث les péripéties. 2 ou 3 fois les villageois viennent au secours du berger. يعني جوج مرات ولا ثلاثه كيجيو ينقذوه. Comme ils ne voient pas le loup, ils comprennent la plaisanterie et repartent en riant. كيمشيو كيضحكوا. دابا غتجي موراه la résolution ou bien le dénouement. Un jour, les loups attaquent le berger, appellent à l'aide, mais les villageois qui pensent à une nouvelle plaisanterie ne se déplacent pas. يعني حسبت لهم راه غير كيضحك عاوتاني. La situation finale: les loups dévorent les moutons، يعني افترسوا داك الأكباش. et le berger perd tout son troupeau، فقد القطيع ديالو كامل. شوفوا دابا le deuxième texte: un voyage de Sindibad، يعني السفر ديال سندباد. Voici en désordre les étapes d'un récit. يعني هنا عندنا المراحل ديال واحد الحكاية، يعني en désordre يعني غير مرتبة. relatant une aventure de Sindibad، يعني كتعاود لنا واحد المغامرة ديال سندباد. remêler en ordre يعني غادي نرتبوهم en faisant correspondre chaque étape à l'élément du schéma narratif qui convient. يعني les éléments ديال le schéma narratif هما هادو، هو la situation initiale, péripéties 1 2 3 et la situation finale. هادو هما les éléments ديال le schéma، وهادو هما يعني المراحل، داكوغ. هادو هما الاحداث. حنا غنرتبهم كل حاجه غادي نعطيوها ديالها لانهم غير مرتبين هنايا. باغ اكزومبل هنا لا سيتوياسيون انيسيال. شنو هي لا سيتوياسيون انيسيال هنايا؟ هي
سندباد se trouve à bord d'un navire. هذه يعني المرحلة الأولى، مازال ما كاين حتى شي حاجة، كل شيء هو هذاك. لي بيريبيسي الأول هو une île à Paris، يعني ظهرت له واحد الجزيرة. الحدث الثاني هو un coup de vent précipite le navire contre les roches، يعني واحد الريح قوي يعني بدا كيدفع داك الباخرة ديال سندباد يعني نحو الصخور. بيريبيسي الثالث هو un poisson monstrueux apparaît، يعني واحد الحوت كبير مخيف ظهر. داكوغ. شنو هي لا سيتوياسيون فينال؟ يعني غادي نرجعوا لليكيليبر ديالنا. لا سيتوياسيون فينال هي سندباد سوفي روتروف سي فورس، يعني سندباد يعني تعتق نقد واسترجع القوة ديالو. هكا غادي ديروها سو فورم دو تابلو صافي بحال هكا. سيتوياسيون انيسيال داكشي اللي قلت لكم، بيريبيسي الاول، بيريبيسي الثاني يعني الحدث الثاني، الحدث الثالث، اي لا سيتوياسيون فينال سندباد سوفي retrouve ses forces. صافي. هنايا troisième texte la fille de l'eau، يعني فتاة الماء، la fille de l'eau. Voici en désordre les étapes d'un conte. عاوتاني هنايا عندنا واحد لو كونت يعني مبعثر غير مرتب، d'un conte africain يعني واحد الحكاية إفريقية اللي سميتها la fille de l'eau. Identifie et classe les étapes de ce récit. يعني غنرتبوا عاوتاني المراحل، يعني شنو هي لا سيتوياسيون انيسيال، l'élément perturbateur, les péripéties et يعني la résolution bien le dénouement et la situation finale. هنايا empêchant هو كيصيد il retire une créature étrange، يعني يجبد من البحر واحد المخلوق عجيب غريب. du fleuve ماشي من البحر، من الواد. c'est la fille de l'eau، إنها فتاة الماء. il lui promet la fortune s'il garde le secret sur son origine. وعدته يعني باش بالثروة باش يرجع غني إلا حافظ على السر ديال الأصل ديالها، يعني مين جبدها. بي il l'épousa ou bien il l'épouse تزوج بها. sa cabane est magiquement، يعني لا كابان هي فين كان ساكن هو، يعني بحال ديك الكوخ من الخشب، et magiquement transformé en une riche propriété، يعني رجع تحول واحد الدار يعني كبيرة وغنية. les époux vivent heureux، يعني والزوجين عاشوا سعداء. c'est les frères du jeune homme sont jaloux، يعني خوتو غاروا منه من شافوا عنده la fortune. le jeune homme perd sa femme et sa richesse، يعني الرجل الشاب فقد مرتو، فقد الثروة ديالو، لا ريشيس الغنى ديالو. ان اورفلان يعني واحد اليتيم، اورفلان هو يتيم. vit misérablement dans une cabane près du fleuve، يعني كيعيش واحد الوضعية مزرية في واحد الكوخ بجانب الواد. il finit par leur dévoiler le secret، يعني في الأخير انتهى يعني بكشف السر لهم. يعني هاد لوغ كتعود يمكن على لي فخير ديالو، وي يعني كشف لهم السر. يعني شنو هو لو سكري؟ هي لوريجين دو سا فام اي دو سا ريشيش، يعني الريشيس يعني الاصل ولا المصدر ديال الغنى ديالو ومرتو من جات. داكوغ. يعني شنو هي لا سيتوياسيون انيسيال هنايا؟ هي ان اورفلان في ميزيرابلمون دون اون كابان. هاهي un orphelin، هذه هي situation initiale. Un orphelin vit misérablement dans une cabane près du fleuve. ياك شنو هو l'élément perturbateur؟ يعني اللي غادي يبدا يعطينا الاحداث وداكشي هو مين جبدها من البحر. Un empêchant il retire une créature étrange du fleuve. C'est la fille de l'eau et lui promet la fortune s'il garde son secret ou bien le secret sur son origine. Les péripéties عندنا deux péripéties. Elle l'épousa, sa cabane est magiquement transformée en une riche propriété. Les époux vivent heureux. D'accord, يعني هذه مع هذه. و péripétie الثانية هي les frères du jeune homme sont jaloux، يعني غاروا منه خوتو. La résolution du problème هي le jeune homme perd sa femme et sa richesse، يعني فقد مرتو، فقد الثروة ديالو.
la situation finale, il finit par leur dévoiler le secret. يعني صافي عاود لهم كل شيء يعني عاود لهم داك لو secret. Relis des récits que tu as aimés. يعني غترجع تقرا des récits اللي عجبوك et dégage en les étapes ou les schémas narratifs. يعني انت غادي تعاود تقرا دي ريسي اللي ديجا قريتيهم وعجبوك وغادي دير لهم بحال هادشي. شنو هي يعني لو شيما بصفه عامه، هادشي اللي شفنا هاد لي زيليمون ديال لو شيما. élaborer un schéma narratif يعني انت غادي يعني دير تنتج واحد لو شيما ناراتيف ديالك. imagine une histoire يعني غادي تخيل واحد القصه sous forme d'un conte. Commence par organiser les étapes de ce conte en suivant le schéma narratif étudié. دابا من بعد هادشي اللي درسناه وعرفنا شنو هما لي زيتاب ديال لو شيما، انت اما غادي تقلب على واحد القصه شويه تقلب عليها، ولا تخيل شي قصه وانت دير لها هاد المراحل هادو اللي شفنا. داكوغ. Imagine une histoire comportant une situation initiale, une ou deux péripéties. يعني نفس الشيء غادي تخيل واحد لا سيتوياسيون، واحد الاحداث جوج ولا et une situation finale والنهايه باش سالات. résume les étapes de ce récit sur un tableau. غادي دير بحال لو طابلو اللي عطيتكم. d'accord sur le modèle de l'exercice 2. يعني تقدر دير بحال هكا، هذا هو l'exercice 2. دير بحال هكا ان طابلو سيتوياسيون انيسيال شنو هي، لي بيريبيسي شنو هما، سيتوياسيون فينال. داكوغ باش تعلموا شويه تبحثوا يعني شويه تلقوا ليماجيناسيون ديالكم. داكوغ. يلا مي شيرز élèves هكا نكونوا سالينا لا سيونس ديالنا دوجوردي. à la prochaine ان شاء الله.